اوست ءِ احوال۔ کسان سالیں کینسر ءِ نادراہ گلجان 10,000 کمک کنگ بوتگ۔ آئی ءِ علاج انڈس اسپتال ءَ بوہگ ءَ انت۔ گلجان دشت ءِ نندوکیں۔ کسان سالیں انزلہ بلوچ آ چم ءِ کینسر ءِ نادراہیں، یک چمے آئی ءِ ڈاکٹراں در کتگ ءُ انڈس ہاسپٹل ءَ آئی ءِ علاج بوہگ ءَ انت۔ اوست آیاں پہ اسپتال ءِ روگ ءُ آیگ ءِ واستہ کمک کنگ ءَ انت۔ اوست ءَ 10,000 کمک کتگ۔ انزلہ پسنی ءِ نندوکیں۔ پاد ءِ سلیں ریشیں نادراہ محمود محمد حسین پہ ٹیسٹ ءُ دوا ءُ درمان ءِ واستہ 15,000 کمک کنگ بوتگ۔ اوست پنجگور ءِ نمائندہ عبدالدوست نور آئی ءِ ہالپرسی کتگ ءُ کمک سر کتگ انت۔ اوست ءِ نادراہ مریم بشیر 5,000 کمک کنگ بوتگ۔ سیول اسپتال ءَ آئی ءِ علاج بوہگ ءَ انت۔ اوست میڈیکل ءِ ٹیم باز زبیر بلوچ آیانی ہمراہداری کنگ ءَ انت۔ انگت چہ اوست ءِ نیمگ ءَ 10,000 کمک کنگ بوتگ۔ بریسٹ کینسر ءِ نادراہ زلیخا سلیم 5,000 کمک کنگ بوتگ۔ آئی ءِ علاج بیت السکون ءَ بوہگ ءَ انت۔ گوادر ءِ نندوکیں مالکہ یوسف 5,000 کمک کنگ بوتگ۔ آئی ءِ سوبمندیں آپریشن بوتگ۔ دوا ءُ درمان ءِ واستہ اوست ءَ 5,000 کمک کتگ۔ جہد پہ ہر کس ءَ، اوست پہ بے وس ءَ۔ اوست ویلفیئر آرگنائزیشن، بلوچستان۔